استاد در رویم خالی کلان دارم، اگر با واسطه جراحی یگان دارو نیستش کنم گناه است؟ نه، گناه نیست. اگر مقصد یک چیز زیادی که در بدن ما هست، مثل که این کسی باشد خال در روش دارد، خالی کلان دارد، میشد در روش، میشد در بینی آدم، میشد در هر جایی که باشد، همون را اگر با طریق جراحی کنن و بریده بگیرن، یگان گناهی نیست. مثل که بسیاری آدمای هست گوشت های زیادی دارند، هست آدمی که چلیکی زیادی دارد، همون را بریده اگر پرتوین هیچی باقی ندارد. اگر شاگرد استاد را در پیش چشمش مسخره کند، چی حکم دارد در نزد الله؟ البته برادر عزیز، از این در بی‌ادبی دیگر نمیشود که وقتی که یک شاگرد مثلا استاد خودش مسخره کنه، ببین استاد خودش بگیم مزاح کنه، استاد خودش ایراد بگیره، استاد خودش غیبت کنه. برای که برادر عزیز در مسئله فقهی آمده است که آقی پدر و مادر پیش در آمده میتونه، نه که آقی استاد پیش در آمده در نماز نمیتونه. برای همین این بسیار گناه بزرگه. در قرآن نامی ازلیه هست. من به دخترچم این اسم را گذاشتم. این جایز است و چی معنا دارد؟ ازل گفته یعنی از ازل میگیم، ازل از ابتدا گفتگی. ببین چرا که میگیم الله مهربان از ازل بود، یعنی از ابتدا بود. برای همین ازلیه به معنای ابتدا، یعنی از اول گفتگی. برای همین نامی بد نیست، درسته. درباره صلوات ناریه معلومات میدادید. من اینقدر نگاه کردم، صلوات ناریه نیست، صلات ناریه. من کمی مثال ورق زدم دیدم حقیقتا همیخیل نماز میگذرد، نماز ناریه، صلوات نیو. بعضی صلوات هم گفتن، ولی صلات یعنی نماز ناریه. این به یک نفری که به نام همون ابراهیم ناریه بوده است، این به همون میگه تعلق داره. بعضی ها دانشمندا گفتن یعنی این یگان در اطراف یگان معلومات در حدیثان آمده است. برای همین این خیل نماز و این خیل صلوات ما یگان حجت و دلیل که نیافتم، برای همین این چیز مقصد وجود نداره. بابای حاجی در یک نام با خود هر یک نام با خود معنا دارد. آیا نام محمد چی معنا دارد؟ نام محمد برادران عزیز در قرآن 4 بار یاد شده است و الحمدلله امروز از همه در نام زیادترین در روی عالم نام محمد است. این محمد بگیم اصلش بگیم ریشه این نام محمد از کلمه الحمد هست، یعنی به معنای که محمد به معنای صاحب خصلت حسنه، صاحب خصلت نکو، یعنی یک نفری که بسیار خصلت نکو دارد، رفتار زیبا دارد، یعنی کردار خوب دارد. انامین محمد نام همو معناش انامین است. استاد حاضر در بسیار زندگی ها مادر دختر در آمده زندگی را ویران میکند. التماس در این مسئله صحبت کنید. حقیقتا ما درباره گویم همین خوشتامن هایی که نسبت کلین ها حقیقتا بدبینی میکنن، کوربینی میکنن،
بیرحمی میکنن، ظلم میکنن. خیلی صحبت های زیاد کردیم. از گردنم بگیم ساکت کردم برای که همین مراجعت و همین خواهش از من همون کلین ها که میکند من خودم مسئول احساس میکنم و جواب میگردم. ولی درباره مادری زنها هم حقیقتا وقتای آخر خیلی زیاد همین سوال به چشم میرسه که دخترها را مادراشون سبب ویرانی زندگیشون شدیستن. یعنی بسیار بعضیاش میگه تا زمان در خانه بود خوب بود، وقتی همین خانه مادرش رفت و آمد دیگر همین دختر مقصد زن ما تماما دیگر آدم شد. و معنای دیگر آدم که دیگر او رفتارا و او کردارا و او خصلتای نیکش دیگر باقی نماند. یعنی بعضی مادرها بسیار بسیار مصلحت‌های نادرست میتن، فکر نمیکنن که مقصد او پیشنهادی را که تو کردی یا او معلوماتی را که تو رساندی به دخترت که این خیل که اگر طرف شوهر وقتی را قبول نمیکنه زندگی دخترت ویران میشود، سببگاری ویرانی دخترت میشه، پگاه با شوهر میکنه او شوهر با از ایده بدتر میشود. برای همین مادرای عزیز کسی باشه همین زندگی های فرزندان دائم حرکت کنین که فقط برای خوشبختیشون، فقط برای بهبودی زندگیشون، برای خوبی زندگیشون فقط گپ برسونین، تاثیر برسونین، نصیحتشون کنین. اگر زندگی اینها به دلالت شما ویران شود، شما پیش خدای مهربان میدونین چقدر جنایتکاره. میگویند که در جنت پیروان دین اسلام داخل میشوند. در ما چند مذهب هست، کدام مذهب داخل میشود و کدامش نه. برادرای عزیز، رسول اکرم صلی الله علیه و سلم گفتند امت ما به 73 فرقه جدا می شوند. بین 72 تایمین در جهنم است، در عذاب، یک تایمین در جنت است. گفتن حضرت او کی هست؟ گفتن آن کسی که ببین آن کسی که پیروی از سنت من میکند. یعنی هر کسی که برادران عزیز الحمدلله که امروز ما در همین فرقه اهل سنت و الجماعه را میبینیم، کسانی که پیروی از آیت قرآن میکنن، پیروی از حدیث های پیامبر میکنن، انشاءالله اینها را میگن مقصد نفرهایی که اهل نجاتن، نفرهایی که انشاءالله سعادتی دارن، اینها داخل جنت میشوند. من در روسیه میخوانم و هم کار میکنم. نماز پیشین و عصر را در جای کارم میخوانم. جای بسیار تنگ است. من طرف قبله گشته نمیتونم. با دیگر طرف گشته نماز میخوانم. آیا نماز من قبول هست یا نه؟ البته در هر جای امکانیت دیدن در کار. اگر امکان بیرون برآمدن و مثلا در دیگر جا خواندن برای تو موفق باشه یا شرایطت باشه و تو در همون جای کارت بیرون نبرو، اینجا نماز درست نمیشه. زیرا که طرف قبله نماز خواندن فرضه. با ترک فرض نمازمان ویران میشه. لیکن وقتی امکان نیست، مثل که در سمالیاتی یا در پاییز نشستگی طرف قبله امکان نداره که تو بگردی، در اینجا ضرورت که هست همون طرفی که نگاه داری همونجا برای تو قبله. اینجا هم که اگر هیچ امکانی نباشد، البته اینجا بعد نمازی تو درست می شود. استاد میگویند که عکس میت را تماشا کنید در قبر، از نو او را میپرسند این درست است؟ نه، درست نیست. بسیاری از نفرهایی که از ما و شما دنیا را پدرود گفتند، صورتاشون وقتی در دستا مانند یک جا میمانیمشون، مقصد رنگی
ана дигар нафарҳо гирдоша сиёҳ намекунем, пеши рӯ монда намемонем, доим мисол барои ӯ доду вовайро намегему, як ҷояк мемонем, кай лозим шид ва ягон борак мебинем, ха ягон оби чашмам кардан гуноҳе надорад, дақшия дуо мекунем. лекин вақте суратша биниву ӯра сари нав бупурсанд, азоб кунанд, ин суханҳо асл надорад. бисёри одам мегӯяд суратоша будронем, надронем, даронданаш дар кор нест. суратоша бигирем, дар як ҷояк бимонем, кай лозим шид мақсад як мебинем. паго фарзандошам калон шид, нишон метем ки ин падари ту буд ё ин модари ту буд. витри воҷиб чел хонда мешавад ва ба пуррагӣ фаҳмонед. мақсад намози витра чел хонда мешавад мегӯяд, ба пуррагӣ фаҳмонед. бародарои азиз, имом насоӣ дар рақами ҳадиси 1729 шумо нигаҳ кунед, аз убай ибни каъб рови ҳадис аст. мега кана расулуллоҳи саллаллоҳу алайҳи васалам яқрау фил витри бисаббиҳ исма раббикал аъло ва қул я айюҳал кафирун ва қул ҳуваллоҳу аҳад. ҳадис саҳеҳ. бародарони азиз ва гиромӣ, ҳатто ҳамо албонӣ ки яке бигем ҳамин пирои гурӯҳҳои ҳамин низоие ки низо меандозанд, хоб ихтилоф меандозанд, ҳамо ҳатто албонӣ ҳам ҳамин ҳадиса саҳеҳ мегӯяд ки пайғамбармон мегӯяд буд ки витра бо 3 ракат мехонд, дар ҳар ракате якум ракат шуда саббиҳ исма раббикал аълоро мехонд, дар дуюм ракаташ қул я айюҳал кофирун мехонд, дар сеюмаш қул ҳуваллоҳу аҳада мехонд. барои ҳамин мазҳаби худмон, бародарои азиз, ба 3 ракат рафтагӣ аст. ҳаракат кунем ки ба ҳамин 3 ракат бихонем. агарчанде барои шумо аз дигар мақсад мазҳаб бошад ё аз дигар ҳадисот далелҳои 1 ракатаву 5 ракатаву мақсад дигар ададҳоро барои шумо ҳам ки биёранд, барои мо дигар бародари азиз ҳамин далелра ки алло раҳмат кунад ҷаноби абу ҳанифара ки барои мо шумо мақсад ҳадиси пайғамбара расондестай, 3 ракат бо ҳадиси саҳеҳ собитай, ҳазрат ҳамчунон хондай, дигар мо бародари азиз ниёз ба дигар мақсад ракъатҳое ки омадааст ба ӯ дигар надорем. барои ҳамин ҳамин 3 раката хонем ва ҳаракат кунем. бародари азиз ва гиромӣ, ҳаракат кунем ки дар ҳар як масъалаву масоил ай мазҳаби абу ҳанифа, зеро бисёри одамои бигем бисёр ҳасади зиёд ки доранд дар шахсияти мо ва бисёр бадбин ки ҳастанд, онҳоро мақсад ҳамин сухани мо намефорад. ҳолон ки ӯ бигем одами бефаҳми беадаб намедонад ки мақсад ин сухани ман нест, ин сухани ман нест, ки ин мазҳаби абу ҳанифа имрӯз дар рӯи дунё аз ҳамада бештарини пайравои дар олам пайравои мазҳаби абу ҳанифаанд. аз ҳамин ҷо вақте ман мегӯм рафъи ядайн накунем, мазҳаби худмон ҳаминра бародарои азиз ҳамин мақсад рафъи ядайн надорад. ҳамон ҳадиси машҳуре ки ҷаноби абдуллоҳ ибни масъуд, яке аз фақеҳҳои бигем замони пайғамбармон, яке аз нафарҳое ки мақсад ҳатто пайғамбар ризогиша аз абдуллоҳ ибни масъуд эълон кардагӣ аст. ҳатто иҷозат додааст ки ҳамин абдуллоҳ ибни масъуд чизе гуфт, аз гапи и аз мақсад фатвои и пайравӣ кунед. худи абдуллоҳ ибни масъуд гуфт ки оё бихонам намози расулуллоҳ саллаллоҳу алайҳи васалам барои шумо. гуфтам бихон. хест ҳамин якум бор чӣ хеле худмон дастомона то ҳамин нармии гӯшмона мебардорем, дастора дар зери ноф мебандем, ҳамин намоза хондам. ҳадиси саҳеҳ аст. барои ҳамин накард на танҳо абу ҳанифа,
امام مالک ببینید، امام مالک هم حتی در مدینه در همین جایی که روضه پیامبر است تمام عمر خودش در اونجا حدیث درس حدیث میگفت. حتی امام مالک هم رفع یدین نداره. برای هر یک نفر برادر از ای مذهبای خودتون پیروی کنین. با دلالت اینهایی که برای شما چیزی میخوانن و نمیخوانن، شکر الله مهربان که همه اعمالی که ما میکنیم در درون نماز یا بیرون نماز، همه اینها الکی برای ما و شما حدیقه چه یافتگیان. دیگه نیاز به فتوای کسی نداره. همین نماز ویترم برادر عزیز بینید رقمش بینید 1279 1279 امام نسائی حدیث صحیح پیامبر ما 3 رکعت خواندن. تمام همین خیلی بخونید. در کجای باشین برادر عزیز، خود در درونین خود در بیرونین، ای مذهب خودتون هیچ وقت مقصد دیگر پیروی به دیگر مذاهب نکنید. اگر چنده 4 مذهب اهل سنت های ما بالای چشم سر قبول داریم، لیکن هر یک نفری که پیروی ای مذهبی خودش میکنه ما با او احترام میگذاریم، اونها با ما احترام میگذارن. و هر چیزی که میگیم از دایره مذهبمون برادر عزیز شما دانین که همه اینها با آیت و با حدیث ثابت شده است. بسیاری مسئله ها در مقصد میخواهند که در پیروای مذهب ابو حنیفه تاثیرهای خودشون را بگذارن، لیکن شما اگر انشاءالله اگر دانشتان باشد تلفن هست سوال کنین. مثال سوال جوابای ما 24 ساعت بگیم نباشدم، اکثر وقت تلفن هامون مردمی درون و بیرون قطعی ما گفتگو میکنیم، چیزی از دایره مذهب ما برای شما میفهمونیم. ولی بعضی آدم هم در اینجا گفتن که بابای حاجی امین در مثال همین از دایره مذهبی خودمان آیا میگن که اگر خداوند بگوی که مکان نداره یا خداوند بگوی که اگر ندانی مکان شد یا نسبتش بتی که مثال انا خدای مهربان در عرشای یا که خدای مهربان لامکانای، در هر دوش میگه فتوای کفر دادن که گوی آدم کافر میشه. برادرای عزیز همین 4 مذهب چه حضرت امام ابو حنیفه، چه حضرت امام مالک، چه امام شافعی، چه احمد حنبل، هیچ کدام همین با الله مهربان مکان نسبت دادگی نیستن. همین 4 مذهب، نه تنها مذهبی خودمون، همین 4 مذهب کتاب ها در همین دستم هست. دیگه که فرصت ایجاد سوال بسیاره من نمیتونم هر کدام را، لیکن برای شما از عقیده هایی که ایشان مثال آورده است، مثال یکی از کتاب های مشهوری خودمون که همون فقه اکبر ابو حنیفه است، همچنان امام شافعی هم فقه اکبر دارد. امام شافعی هم در همون، حتی امام مالک که در مسجد وقتی سوال دادن از مکان خداوند آنقدر قهرش کرد، آنقدر غضبناک شد که تا از یک سوال از یک جای من مثال سوال میتی که در داخلی پر از نزاع و فتنه نمیشید که در اونجا در حال رنگ همی نزاعی ها واری رنگ همی آدمایی که فتنه میاندازن نزاع میاندازن در جواب شا بگه. جناب امام احمد حنبل هر 4 مذهب برادرای عزیز بر همین رفتگن که الله هیچ وقت نیازی به مکان ندارد. ببینید خداوند منزه از مکانه و با علمش و با قدرتش ببینید در همه جا هست.